السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا۔ قال هذا رحمة من ربي فإذا جاء وعد ربي جعله دكاء وكان وعد ربي حقا۔ وتركنا بعضهم يومئذ يموج في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا وعرضنا جهنم يومئذ للكافرين عرضا۔ الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ سولیں بچ و بیل و برات و براہندگ و مہروان و غمواریں مات و گہار و بچ و اولاد۔ گپ بوگا ات کہ ڈامبر و آسن و آس و گوات و اے بوت بند۔ وقتی کہ اے راہ بند بوت، نوں چے بوت؟ فما استطاعوا أن يظهروه۔ نوں گڑا یاجوج و ماجوج ءِ وس ءِ گپے نہ بوت کہ آ چہ اے جاہا سر گوزنت۔ نہ اے توان بودش بوت کہ سر کپنت و آ کرا ایر بکپنت و نہ اے توان و زورش رست کہ ہمے بندا یک سمبگی، سوراخی، درگی بکننت و چہ ہمدا پترنت و آ کرا در۔ نہ سوت و پروشت و راہ جوڑش کو چہ ہمے بندے دیم پہ دیم و چہ ایشی آہنی دیوار و نہ سر کپتش۔ ہمے حالت ءِ تہا وما استطاعوا له نقبا۔ و نہ اے توان و استطاعتش بوت کہ ادا یک سمبگی جوڑ کننت و چہ ہمدا بگوزنت۔ اے نوبت کہ ات، نوں ذوالقرنین عرض کرت کہ هذا رحمة من ربي، اے منی رب ءِ فضل و مہربانی، منی کمال نہ۔ گوشت پدا وتی دیم پہ دیم ہمے آبادیں قوما را، فإذا جاء وعد ربي، وقتی کہ منی رب ءِ مقرر و نام گپت کرتگیں عہد و وعدہ و قول ءِ زمانگ بیت، جعله دكا، منی رب اشرا پروشیت و چنڈ چنڈ کنت۔ وكان وعد ربي حقا، و منی رب ءِ وعدہ و قول راست و حق انت۔ بس ہمے کرے کہ ہما نوبت و فرصت بیت۔ وتركنا بعضهم يومئذ يموج في بعض۔ ممکن گڑا چلو بعد ما اشانا یلہ دا، یک دگر سرا چولے پیما، یکی صدرائیں، پری چیرائیں، پری آسر، گیش وت نہ۔ ہمدا سربرا و ہمدا چیرا چہ دو بلاہیں آفتیں قوم، ہر یکے چہ دومی ءَ جدا۔ نوں بس ہمیش کہ یکی چیرائیں و یکی سربرا و چو ہم دریائے چولانی پیما بری اینگر و بری آنگر۔ بلے ادا کہ کایاں راہ نیست۔ وما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا۔ ہاں۔ تا یک مدتی، فإذا نفخ في الصور، اللہ فرمان کن۔ وقتی کہ قیامت بیت و پدا دوبارہ زندگی ءِ حکم ءِ سور وقتی کہ دمگ بیت، فجمعناهم جمعا، من اللہ فرمان کن جمع کناں اے تمامی یاجوج و ماجوجانا و آدگہ انسانانا من نزد کاراں یک بارگی ءَ۔ گڑا اے سد و اے بند و اے آیانی ایدگہ قومانا چیر ترینگ و آیانا لپاشگ و ورگ و برگ، آ ہم ختم بی۔ جمعناهم جمعا، سجین یک پارگی جمع کناں، وعرضنا جهنم يومئذ للكافرين۔ و جہنم پیش کنگ بیت کافرانی دیما ہم مکمل یک پارگی ءَ سرظاہرا پورا پورا۔ ہما کسان کہ كانت أعينهم في غطاء عن ذكري، منی قرآن و پنت ءِ بابت ءَ آیانی چم مچ اتنت، چمانا پردگ لگتنت۔ گڑا اے نوبت پہ ہمایان کیت کہ عرضنا جهنم يومئذ للكافرين۔ یکے کہ چمش بند اتاں۔ وكانوا لا يستطيعون سمعا۔ و اے حالتش ہم ہست ات کہ تیار نہ اتنت کہ خدائی خبرے گوش بدار۔ آ خدائی خبرے کہتے گوازینتش۔ پتہ کہ ہم تئی واٹساپ و تئی موبائل و بی قرآنی آیت ہم کایاں، حدیث ہم کایاں، علماء کرام قول و گپ ہم کایاں، بلے بگل نہیں۔ کجام ناچی و صوتی و صحبتی چنڈکے کہ کہتا ہمودا نظر سکتا۔ چک سنگت ہمودا ترا داری شیطان۔ وكانوا لا يستطيعون سمعا۔ فرمان کہ قیامت کہ بی گڑا یہ تمام کافر و منکر جہنم پیش کنگ بی یا پر گیا۔ وہی ہما کس اتنت کہ دنیا تہا پہ حق گندگ و قرآن و آئی حکمانی چارگا کور اتاں و آیانی گوشدارگی توان و قوت ختم ات۔ گوشدارگا تیار نہ اتاں اللہ گپ و خبر۔ گڑا اے بیت آیانی نوبت۔ و اے بوت واقعہ و قصہ سیدنا ذی القرنین رحمۃ اللہ تعالی علیہ۔ دیمتر انشاءاللہ تعالی اللہ رب العزت دیگہ حکم و فرمانات کہ انسر۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.